السلام علیکم سنگتاں، چون شما؟ ہر کجا ئے وش و وشحال بات ئے، وشیانی منگیرا بات ئے۔ بلوچی زبان ءِ وشتواریں و جوانیں گشندہ خیر جان باکری ءِ یک سوت ءَ ہمے عید ءِ وشیانی روچ ءَ شنگ بی۔ اے سوت ءِ نامیں عید اتکا پدا ابولی تو کجے۔ اے سوت ءِ شاعریں بلوچی ءِ جوانیں شاعر اعجاز بزگ۔ اے سوت ندریں علیم اقبال ءِ نام ءَ۔ سوتانی طرز نگار سمیر رحیم ءُ آسیں تعاون نصیب بابا ءِ گوں۔ موسیقار قادر سمیر ءُ ریکارڈسٹ کتگ ظفر باکری ءَ، مکسنگ کتا قادر سمیر ءَ ءُ ریکارڈنگ بیتگ باکری اسٹوڈیو گوادر ءَ۔ اے سوت خیر جان باکری ءِ جند ءِ یوٹیوب چینل ءَ شنگ بی۔ سوت ءِ گوشدارگ ءَ خیر جان باکری ءِ یوٹیوب چینل ءَ سبسکرائب الم بکنے ءُ مئے یوٹیوب چینل عبداللہ امام یوٹیوب چینل ءَ ہم سبسکرائب بکنے۔ سلامت باتے، ہچ گم مگنداتے۔ من شمئے کستر وقار ہارون وقار۔